درود درابات شرفندچار گوشدارو کا مناسا خاموشارندو جگہ نشتے ہوا شدرا سلامت باتت امروز بهارا باتت گموگرتی مگنداتت شرفندا لاتی روچت کے محدود ربیدگے باروا گا پتران گوشما کنگا ہیں ایتو کا مڑاداری مہمانداری او لج شمایار ای درست بلوچا گو ہم گرنچے چیزا تو ایک حصے پٹو پول کتا شان سرا نوشتا کتا شان چتا گو یک جا کتا بتلانا ای ورنہ نوشتا کار پٹو پول کار اساک رحیمہ کے ما گومائیے منتا شمع گومائی دود ربید کے باروا معلوم داریاں شنگو تالان کنگا مرچی ما گب جنے دادو دہشت بزا لاڑی بخشیے باروا کہ دادو دہشت چیے دادو دہشت بزا لاڑی بخشی اما سخاوت مندین بزا کہ وتی مالا دوست مدار چا وتی استیا دومی مردم کارا شربکن کسی کے چھترا لوٹو تمائے کنت یا چیزی لوٹی تا آیا وشکو حالی گے دستا دیم مدے یہ دود بلوچے گورا چا کرنا بتا گو انگتا مستے کسی کے نادزرس بیت یا چاوت ڈرتے رو توان مند یہ گورا لوٹی کند گوڑا دیمے مردم اگم بلوچی علم آیا آلی گے دستا دیم ندا ای راج بزن بلوچ راج بہلی مردم دوست ندارید یہ چاگر دیتا موزیا ایچ ہم شرب دے اگنبیت بزا ما کے کنجوس ہیں ای راجے دود مدام سخاوت مندی و داد و دیش لائنین ہمیں بابتا بلوچی بطلی ہم است کے بہیل بیشتا نرود بزا بلوچی صدقی کہ بہیل انچوش میں چاگردہ دوست کنک نبید انچوش واجہ خدا ہم دوست نبید پمش کا آئیہ واجہ خدا بہشتا نبارت بہیل مال وتی نصیبہ نبید آئیے مالا مدام دگر وارد ای باوتا بلوچا گوشتا مال مزی ورد گازی مزی بزن بہیل یا کنجوس ای راج مالا دوست ندارید مالا دستے چھلے درورادن اوچا ذرہ گیش ادا مردم یا انسان عزت و شرف دیکھ بیت پمیشکا گوشند کے ما بلوچانی بطلانی بابتا کہ چارنتا ایوڑیں بطل سکینا کہ مال و دولت دست چلن یا کہ مال ندربات پسرا سر پبراتا ایدہ محلوک کے ست کو بیسائند کہ انسان باندہ میرید پمشکا تا زندگن ارچ بکن تو بوارت دس پچ بھی وتی مالا چا وتی جانا گیش دوست مداری مال پا جان جان پا حاک یا کہ مال صدق کہند سرانی سر برکی شادہانی تو ای وڑی بطل سک بازاں کہ آگوں بلوچا امگرنچا بلوچا گورا داد دائی ایک محکمی رویتی حسابہ استے بزاں ادا ارکس جود کن کہ وتی کہول و پیری نانی وجنامی آترا لہڑ بخش بھی بزاں داد دے بھی تانچو وستگی مردمہ یہ نام ہم پا وجنامی گرک بیت پمشکا بلوچ گوشید کہ دادا ہما مرد دیان پیریں پتان داد داتگن کہ بزا ہما مردم داد دیان کہ آہنی پہ تو پیرو کان آہنی کماشاں کہ وتی زمانگا آہاں داد بخشتا ای راجے گورا داتگیں داد یا داتگیں چیزیں پچ گرک مزنے اے بیزانک بیت کہ کسیا چیزیں دن گوڑا پدا ستر شومان بیت یا اما چیزیں وطا پکار بیت تی بلے وطی دا تگیں چیزیں دوبار پچنگی پمیش کا یہ بطل شگان یہ رنگا تا مرد شگا من تگو استن کہ دا تگیں دادا آنی پدا نامرد جنن اور پما حالیٹ پدا واتر کنن ادا غریبی مردمی کے نادرسرس ہیں ہم تا وتی وسو واقع جوت کن کے کسیا داد ببن تا ہیا وشیو تاہیر برسید نزورو نظرس مردم مدام بلوچانی گوشتگی ہی گوشتنا کارمرز کنن داد ندا تک گر رگوزی مردان رینز نکش تک ممادنے کشکا بلوچ گورا داد دیگ تاوان یہ صاحب کنک بیت بس مدد حساب کرنا بھی ہمیشہ آچا ہوتی استی و مالا دومی مردمہ ہر پیم بہرہ مند کن
चराइए अस्तिया निजूर नातवान व अमसायगुर राजदोस्त बारोमंद बिन यक जाई बलोच उशित औरन तो लूड़ी शली एपा गिदारियत कगन अर्रोच में मेहमान नबन बांधा दिगे मुल्की रवा शर्मंदा मैं आस्ते पदरेच या वस्तगी के मैं महलूक की आलमिया ईशानी बाबता जीरी तिशाना जहाँ सरपदे आचुके मैं बतल को बेजा और के गुआरित आबादियों व शाली कारित मालो जर मुचबित अजगारी केत अमी पैमा मोहताजें शलीपा लोटगा केत दादे गिरगा केत बलूच गुशीत शली बेजा कम तवाना बेदे के ही मर्चियात का बांधा दिगे जाई रोत अमी पैम होरे अस्ति हम मर्चियास्तो बांधा पशनक भी शर्मंदा यशत में मर्ची के सर हाल ओ अगर शुमे में चैनल सब्सक्राइब न कुता शाला सब्सक्राइब भी करें लाइक भी करें शेयर भी करें और गोती दोस्तों संगत था आओ के मरागिशिया गोती कस्तर सा खामोश मोकल भी दी हाँ के हाँ वंदे मयार पाउचित हिस्ट्री मेकर बलूची।